ہرنائی ءِ دمگ شاہرگ ءَ کول مائنز ایریا ءَ پک اپ گاڑی ءِ نزیک ءَ تراک، تراک ءِ آسرا 11 پوریا گر بیران ءُ ہپت ٹپی، آ کے بی ایچ یو شاہرگ اسپتال ءَ برگ بیتگاں۔ بنداتی ہالانی ردا بیران بیوکی پوریا گر سوات ءُ شانگلہ ءَ چہ سیادی داراں۔ ڈی سی ہرنائی حضرت ولی ءَ گوشتگ، بیران ءُ ٹپی بوتگیں مردم کوئلہ کھن ءِ پوریا گر بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تحصیل شاہرگ ءَ پوریا گرانی گاڑی ءِ نزیک ءَ تراک ایر جتگ۔ سروزیر بلوچستان ءَ تراک ءَ 11 گران بھائیں جان ءِ زوال بوگ ءِ سرا رنج ءُ گم درشان کتگ۔ سروزیر ءَ ٹپی پوریا گرانی طبی آسراتی دیگ ءِ ہدایت داتگ۔ سروزیر ءَ ناشرکاریں ناسور ءِ بن ءَ چہ ہلاس کنگ ءِ مھکمیں ارادہ کتگ۔ کوئٹہ ءِ دمگ گوہر آباد ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا یک مردمے بیران۔ بنشون ءِ ردا تیرگواری ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بیتگاں۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ رستگ ءُ جون نادراہ جاہ ءَ برتگ۔ پبلک اکاؤنٹس بلوچستان ءِ دیوان مروچی کمیٹی روم ءَ بلوچستان صوبائی اسمبلی ءِ چیئرمین اصغر علی ترین ءِ چیر دستی ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ نیشنل پروگرام برائے فیملی پلاننگ، پرائمری ہیلتھ کیئر ءِ اسپیشل آڈٹ رپورٹ ءِ سرا تفصیلی گول کنگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری قائم مقام چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس سرفراز ڈوگر ءَ چہ اگدہ ءِ سوگند زرتگ۔ قائم مقام چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ سوگندی مراگش ایوان صدر اسلام آباد ءَ بیتگ۔ مراگش ءَ وکلا، ججز ءُ حکومتی شخصیات ءَ ہم شرکت کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ متنازعہ پیکا ترمیم ایکٹ ءِ ہلاپ درخواست ءِ سرا وزارت قانون ءُ وزارت اطلاعات ءَ نوٹس شنگ کنگ بیتگ۔ جسٹس راجہ انعام امین منہاس ءَ پی if you جے ءُ اے دگہ درخواست ءِ سرا نبشتہی فرمان نامہ شنگ کتگ۔ آمید گس ءَ وزارت I T, وزارت داخلہ ءَ نوٹس شنگ کنان ءَ پسہ ءِ لوٹ کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپاری بندات ءَ تیزی رجحانے، چوشکہ تبادلہ مارکیٹ ءَ ڈالر کمے ارزان بیتگ۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ 859 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 113,423 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔ گوستگیں روچ ءَ ہم اولی سیشن ءَ اسٹاک مارکیٹ ءَ تیزی بیتگ۔ دومی نیمگ ءَ بیپار ءِ گڈسرا انڈیکس منفی زون ءَ شتگ۔